البلاتو تاع البونجو راح نحكيو كيفاش نركبو لابو، من بعد كيفاش نسيريوها، كيفاش نقصوها من تحت ايتترا. اقعدوا معانا راح تشوفوا لا سويت. دونك بالنسبة للبلاتو، او ديبي باش نفتحو لازم اون كلي دو 8. فوالا دونك لي كلي دو 8. On va desserrer tous les boulons. Le desserrage, لازم كي تعود la peau déjà محبوكة déjà. Dans ce cas-là, معليش محبوكة. Donc elle est juste sommairement serrée. لازم تنحيو وحدة بوحدة باش ما تتقطعش la peau. دونك فوالا، بعد ما نحينا لي بولون درك راح نحيو لو سيرسو هذاك تاع الفوق. فوالا اي اون اكتري لا بو من البلاطو. دونك هذا سي سيرسو دو با، ما نكذبش عليكم يعني ليتا اللي جاني فيه البلاطو اللي تي با كوم سا، عاودت نظفتو شويه ايتترا. من هنا عاودت لمعته شوية. لو ديفو الكبير انه نحطو لاكواجي هنا شوية. لو ديفو الكبير انه لي ترو هادوما، لي ترو هادوما لازم تلقى لا بوزيسيون اللي تجي فيهم. قادر يكون هنا لو ترو هذا، اذا حطيتيه جا البولون هنا مليح، هنا تلقاه ديكالي شوية. بوغ سا، بعد ما لقيت لا سوليسيون عاود كبرت في لي ترو هادوما، باسكو على فان يقعد لك ان بولون اعوج، من بعد يبقى فواغي هذاك الفيتاج. دونك بعد ما لقيت لو روبير عاود كبرت في لي ترو هادو، كبرت فيهم شوية و درت ان روبير ان ار ايسي كنتشوفوه. فوالا ار، وحطيت ان اوتر روبير ار هنا شي في البلاطو دو با، هنا ان اوتر ار. دونك نحطو لي دو زير مع بعضهم هكا، اي من بعد اون سير. لو دوزيام تريك لو بلوز امبورطون سي، لازم ديرو ان بوتي اروندي هنا باش ما يتجرحش لابو، ما تقطعش اشاك فوا شاك فوا تسيري وتتقطع لا بو. دونك لازم ديرو ان بتي اروندي هنا سور تو التور. وهنا اوسي لازم ديرو ان بتي اروندي هنا اوسي باش لا بو ما تقطعش. بيان سور لا بو فيها حديد هنا الداخل داير، ان بتي de fer ou de cuivre à la base d'ailleurs dor عليه la peau باش تقدر تيري la peau les deux plateaux. J'ai un exemple là d'une peau bon elle est pas bonne mais bon j'ai retiré parce qu'il y avait des trous en arrière. Donc là elle est avant qu'elle soit coupée pas de grave, le plateau دور عليها لو فيل. هذه لاطراس تاع الفيل تاع قبل باسكو شاح ويبست هكذا، كان فيها الفيل هذاك. دور عليها مثلا هذا جوج، تحط لابو دور تحط الفيل هذاك لابو تحطها كمسا تدخلها لداخل
خرج لو فيل هذاك دو فير تخرجه على برا طول لون، ومن بعد تحط لابو باش يقعد هذاك الزايد هذاك يقعد برا نعم. ومن بعد تقصها، باسكو لو كان دير العكس وديرها هكا مثلا، دير هكا وتحط لو فيل، تحط هذه السيرسو، دخل هذا هكا، تحط السيرسو برا، من بعد باش تقص هذاك الزايد تاع لابو يعني راك تريسكي باش تقطع لابو تاعك، سي تري دونجورو، لابو تسوى غالية شوية، دونك يفو ميو ايفيتي. اون بليس كي تعود لابو خارجة من هنا، كي تقص تي تابوي على الكويفر تاع البلاطو، الكويفر انتيريور هذا تاع البلاطو، دونك كي تعقب سكالبيل باش تقص ما عندكش ان ريسك باش تقطع لابو خلاص. فوالا دونك لابو سي كوا ان فيت سي نقول اون بو سي اون مانيير اكزوستيف ان بو، مي سي دو بارشمان دو شيبر كوم ان اكزومبل ici. Ça, c'est du parchemin de chèvre. C'est une peau de chèvre. Voilà, on a un trou là. Il y a des défauts, des fois des défauts qui m'aident le trou. À savoir qu'il fait chier, il se trouve avec la chèvre. Mon bad, il y a une tannerie, un traitement spécifique avec du sulfate de chrome ou le sulfate, je sais pas, des trucs chimiques. Mon bad trouve une peau très fine. Je ne l'ai pas mesuré, mais ça fait même pas un millimètre. Hein. Voilà. Quelques dixièmes de millimètre. Pour ça, ou. J'ai bien le total mangeur. Et d'un film micros, la peau. J'espère faire une autre vidéo avec une vraie manipulation. Ben, je trouve le tarif exactement qui fait le truc de la peau de le bonjour. Maintenant, juste en carbone comme juste, ben, je trouve après coupure intérieure de la peau qui fait et coule le résultat. C'est-à-dire la peau du côté intérieur. Hein, je coule le résultat. Après coupe. Voilà. Donc on a dit où le serrage de la peau. Donc après on a dit où le serrage. بعد ما حطينا la peau في بلاصتها. Donc bien sûr on a rendu une série une peau déjà qui a été serrée déjà. Hoppo le cerceau du haut. Bien sûr en alignant les deux repères. Il est un peu serré là. Là. Et bien on place les boulons. Voilà, on place les boulons. À côté, comme les trous ils sont pas bien alignés, donc de préférence normalement le constructeur qui dit résout les trous il met quand je la peau, donc il met à fond jusqu'à ce qu'il touche le plateau de tahtani et il perce et en bas il fixe les trous et il perce. Je suis qu'on monte après la mais c'était pas le cas, dommage. Donc on serre, on commence à serrer. Alors la manière de serrer, donc premier, deuxième, troisième, quatrième, cinquième, sixième, septième, huitième, etc. Les numéros que je suis là. De la poche d'ida, qu'on suis humide. مش مسخون ياسر باسكو راح يشبه لابو هذي، دونك خليو لابو جوست شويه يوميد
دوروا تخرجوا ليكسيدون هذاك بار لاريير. بعد تحبكها شوية برك تخليها تشيح، من بعد تسير، من بعد تقص ليكسيدون من تحت، سينو الريسك دو سو ديشيري. كما راكم تشوفوا ديما راني ندير ان اكو ان بولون بون وندير لوبوزون، دونك نديرو هذا من بعد نديرو هذا. Bon. Une fois qu'elle commence à attirer, la question primordiale qui se pose, وقتاش وانا نسيري حتى تتقطع حتى توصل لune fréquence معينة، كيفاش نعرف بلي راهي تسيرات مليح، كيفاش وقتاش نحبس من السيراج. La question, je pense que quelqu'un par expérience il goûte hatten, je sens que elle est bien tendue. Il goûte que je ne sais pas, ma hatten il y a une fréquence ré ou la do. Donc, qui fait que je n'ai pas le temps de le serrage de la banjo, de la peau de la banjo. بكل بساطة أنا شريت أنا باري كي سابيل لو درام ديل أن أونجلي، بالعربية جو سي با كيفاش، أن فرونسي ما عندوش اسم نورمالمون، أون فا دير أن مزيغور أن أباري كي سير أ مزيغي لا تونسيون تاع لا بو، يستعملوه في لا باتري يستعملوه. دونك سات أباري لا كوم جو فوزي دي précédemment, c'est le Dream Deal et il sert à mesurer les tensions. Donc j'ai construit une petite boîte pour ça. En fait, il se livre pas, mais il cherche batata tab qui m'a dit un résultat. Donc juste pour vous montrer, c'est celui-là. C'est un cadran avec un palper, mais pour mesurer la tension. C'est fait pour la batterie, etc. تحطوا على لابو، فوالا تحطوا على لابو il te donne la pression. دونك في الدريم ديال هذا عندنا اون ان تابلو، مي التابلو هذا يهدر غير على لي ديامتر تاع لي باتري ستاندار. دونك الديامتر تاعنا هو 26 سنتيمتر، وانا دابري هاد بتيت اكسبيريونس نحطو بين 75 و 85 في الكادرون هذا. دونك بعد ما نحط لابو كيجي بين هنا بين 75 هنا بين 75 و 85. بيان سور كي يكون زيرو ستادير لابو الي تري توندو، كي يكون شويه هنا موان توندو موان توندو موان توندو موان توندو موان توندو حتى اذا خرج هنا فون خلاص. دونك لا بو لي يا زيرو تنسيون. دونك لا بو بور لو مومون الا اون بريسيون دو 70 دوفون هاد ليكرو. لو كان نخيرو ان اوتر ايكرو 70 هنا 75 هنا 65. دونك هو نورمالمون ندير هذا، نورمالمون ندير هذا باش تخلي لا ميم ديستانس اشاك فوا. كل ما تحط لو بالبر على لا بو، دونك il faut être en même distance par rapport au bord
pour ne pas fausser la mesure. Donc, هنا مثلا هذه 60. ولو كان نحبك لي زيكو اي جابوي ان بو سور لا بو راح تتبدل لا طونسيون باسكو لو بونجو لا بو تاع البونجو سي اون ماتيير اون فا دير فيفونت تتبدل لا طونسيون مع لو تو ديوميديتي تاع لا بياس لو كان تخرج تلعب لبرا في عرس ولا تحت النو ولا تحت التلج ولا تحت ولا تطلع في اللالتيتود تروح الجاية دير عرس وتروح العنابة تجي تلعب بالبونجو تاعك تبدل المخاوية تاع لابو دونك هاد لاباري بالنسبة ليا إلي انديسبونسابل باش تفيريفي اشاك فوا كيما نقولو حنا المخاوية تاع لابو تاعك لا بريسيون لا تونسيون تاع لابو كيما تخاوي بونجو ولا ان جيتار ولا ماندول qui m'a traduit la peau le banjo, c'est la même chose. Et certainement la résonance telle la peau, nous qu'on la pression la même devant chaque boulon, là qu'on la pression homogène ou la résonance à takbir ou la note là qu'on beaucoup plus juste à un banjo traduit avec d'accord n'importe comment. Donc on va juste نبدلو لا بريسيون تاع البانجو دونك بعد ما كملنا لو ريكلاج تاع لا بو 80 اون بريسيون 80 يا با دونيتي باسكو لو جام ديال ما عندوش اون يونيتي ان فيت انا نقول بريسيون مي سي ان جينيرال سي جوست بور كو لي جون كومبرين دونك بعد ما ركبنا لي كورد حطينا لي كورد حطينا لو شوفالي جوست اون بوتيت بريسيزيون هنا في الشوفالي ما كانش دو لوس سا سي ان شوفالي كو فاتح بالموسى il me l'a envoyé سي ان امي je lui passe le coucou pour l'occasion donc c'est juste en ébène le scié en fait et en ébène et voilà je pense que c'est du platane la partie blanche ou là de l'érable sycomore je sais pas mais bon après accord après بعد ما خاوينا et tout on va l'essayer pour voir la pression elle dit est-ce que مليحه مش مليحه من بعد لازم كل واحد يسي لازم يشوف est-ce que 80 يدير مثلا 70 75 80 85 لا بريسيون لو ميم سيرسو لو ميم كاس ميم مانش ميم بونجو ويسيي ويشوف اسكو مليحه مش مليحه لو كان يبدل لو تيب تاع لا بو اوسي يدير بو دو فو ولا بو دو دان اوتر انيمال يشوف اسكو لا بريسيون من بعد لازم كي واحد يلعب البونجو مرة على مرة يشوف لا بريسيون طاحت ما زادت على حسب الهوميديتي كيما قلت لكم في لا فيديو تاع فوالا اون فا ليسيي il est rond et même un one another il rejette le plateau donc Anna je pense que had le côté il reste à découvrir à la colihal yani c'est juste un essai c'est une vidéo un peu démonstrative parce que ma shift yani sur internet à la حساب ma shift ma كانش yani sur YouTube ou là sur internet واحد كي يكسبليك بالعربيه كيفاش يعني يبدلوا البلاطو كذا من هنا دونك على كل حال سي ريست ان اسي و ميرسي بور فو كومونتير جو سوي اوفير ا توت كريتيك بوزيتيف و اذا الناس لي بروفيسيونيل في الدومين هذا يعني اللي عندهم
قدام من سنة وهما يلعبوا في لي بونجو اي تو. بالنسبة لا بريسيون دو لابو لو كان يقدروا يفيدوني يا با سوسي. فوالا نقول لكم على لا بروشين فيديو ان شاء الله, و نيزيتي با فوز ابوني ا ما شين et vous et poser vos questions et pourquoi pas dire des vidéos à propos de ces questions-là ou la Naslima qui est des parties yani, les instruments quoi que ce soit le banjo la mandole ou les bois de résonance ou les bois exotiques les lois d'istamel l'instrument en général si vous avez des questions n'hésitez pas à taradosh yani bach poser les questions ou j'essaye de faire d'apporter le plus de réponses possible. Donc, barakallahu fikoum et à la prochaine vidéo.